ताज़ा तरीन अपलोड्स की नोटिफिकेशन हासिल करने के लिए हमारे चैनल को सब्सक्राइब करें और साथ में दिए गए घंटी के निशान को दबाना ना। فرمائش کر دوبینا ریاض فیروز خیل خالد تنہا شبیر افیدی او یونس ہمجن اورگزی بسم اللہ خان اورگزی او شاعر دیر دیر محترم عبید مدن اورگزی اب آواز دیتا جناب اعجاز الحق معصوم یا ارمان ارمان وائی سارا ارمان ارمان کے شوانتی ریگی دا جدائی غاش بران پا مرزینا دا جدائی دے دنیا کے خوش نشتا تغار چاپے پما سغر مخم رزینا کانا سما بس زڑ گئے خوش آشی تجور دائے پدیر میں وشولان دمنا کنا یوم و سبری بر جو دائی شی بنیے سوچو نو بس راونی بارنو نا کنا یا یرمان سارائی سارائی واتا نرمان میں بس راوری پاگرے بنائی رازی میں اوخو سیلا بنا دیان دردی دنے ارمان دے اوخ کے میں سا سپ موران دغا جغان دے ارمان دے
صبر دی زڑکے کا مشاڑا پتی دنیا پراد کمیو چار ماندے مشاڑا پتی دنیا پراد کمیو چار ماندے مشاڑا یا زباد چاند سکی لکڑو گرانا یا زمک اسمان کے د جنان غمارا شرا شرا چه دادا او آیم پانه گا کی خلونا دیرو مدونا انتظار دے چتا خورا شا جزر خان در وخی ما کنا دزر زخمونا مینا سر ستا هجران غشو پرشمی دی پیرو ناکنا پاوات زبا سفر یم پزر پر غر یم شاڑا می وطن یدو ناکنا دا اورگ زبا جاگ غرو که دیر پر مازو که وطن خلق شون کمی ناکنا یم دردی دلی ارمان دے اوخ کے میسازی پا موران دغا جغان دے ارمان دے سبر دی زڑگے کا مشاڑا پا دی دنیا پراد گمیو چا ارمان دے مشاڑا پا دی دنیا پراد گمیو چا ارمان دے مشاڑا